صباح الخير للجميع، شكرا كثير أخ نايف. اسمحوا لي في البداية أن أرحب بطبعا ممثلين وزارة التنمية الاجتماعية والمنظمات العالمية وأعضاء منتدى الاستراتيجيات الأردني الكرام. الكل بعرف أنه اليوم لقاءنا لإطلاق ورقة السياسات حول الاستجابة الوطنية للحماية الاجتماعية في الأردن خلال جائحة كورونا، وطبعا هذا الجهد المشترك بين المنتدى ومنظمة اليونيسف بالتعاون مع شركة نحو التميز للاستشارات يأتي في حقيقة الأمر من إيماننا جميعا بضرورة تسليط الضوء ودراسة أثر كورونا على ذوي الدخل المحدود والقطاع غير الرسمي في المملكة الأردنية الهاشمية. طبعا الموضوع مهم من منظور جائحة كورونا لأن الفيروس حقيقة كشف بعض من نقاط الضعف في الاقتصاد الأردني، ومن أهمها ضعف المالية العامة مقابل التوقع أن النفقات الحكومية أن تزداد، وإيراداتها للأسف خلال العام 2020 ستنخفض. فهون عندنا مشكلة مالية، وتبطين لهذه المشكلة المالية المؤشرات العالمية من شغل من البنك الدولي وصندوق النقد الدولي على الأقل قياسيا هم بتخيلوا وبتوقعوا أنه حجم الاقتصاد غير الرسمي في الأردن بشكل حوالي 15-15.5 من الناتج المحلي الإجمالي، وبناء على مؤسسة العمل الدولية تتوقع أن الاقتصاد غير الرسمي من حيث عدد العاملين فيه يشكل حوالين 40%. فلما منتكلم عن 15% من الناتج المحلي اقتصاد غير رسمي وتقريبا 40% من العاملين يعملوا في القطاع غير الرسمي، معناته الجائحة حقيقة إلها بعدين. البعد الإيجابي أنه كشفت هذا الموضوع، وطبعاً الدولة الأردنية وكافة الجهات وعلى رأسها وزارة التنمية الاجتماعية اتدخلت وعلى منصتها حطت اللي حطته، وتقريباً إذا ما خانتني الذاكرة كأنه تقريباً 250 ألف أردني وأردنية سجلوا في هذه المنصة. قبل أن أعطي المجال لممثلة اليونيسف تانيا شابوسا، اسمحوا لي أن أشكر طبعاً الست تانيا ومانويل بيومارال مدير السياسات والحماية الاجتماعية في اليونيسف عمان والسيد نايف الخوالدة، إضافة إلى الفريق الذي أعد الدراسة ممثلاً بمعالي النسرين بركات، والآن مدام تانيا الكلمة إليك. Hey, good morning. I hope everybody can hear me. It's very nice to have everybody here with us today. So, Excellency Dr. Ibrahim Saif, distinguished guests, colleagues, and partners. And so, as I said, thank you today for joining us virtually to launch this report, the Jordan's National Social Protection Response during COVID-19. So I think we're aware that aside from the immediate effects of COVID-19 on public health, as we know, which are very dramatic, the pandemic is also causing long-lasting impacts on poverty rates in different vulnerable groups. UNICEF estimates globally show that more than 117 million more children, we estimate, will be pushed into poverty by the end of this year as a result of the COVID, as well bringing this number up to an astronomical 700 million children globally. This same trend, unfortunately, can be seen in Jordan, and a report developed by NAF estimated that 300,000 vulnerable households will be severely negatively affected by the crisis. So the impacts are socioeconomic of COVID,
And Jordan is facing an unprecedented increase in unemployment rates, which will have significantly higher impact and rates on the young and the female labor force, and those, of course, in the informal economy. So since the onset of COVID-19, UNICEF has been supporting the government of Jordan response in all key sectors in health, education, WASH, youth, and social protection. But one of the most tangible examples of this collaboration is the social protection sector, where we provided support to the National Aid Fund, TANAF, for the registration and opening of mobile wallets to 250,000 informal workers using a UNICEF Rapid Pro platform, which allowed us to rapidly deliver assistance during the critical lockdown period. So this report that we're launching today, in close collaboration with the Jordan Strategic Forum, is an initiative that aims to support the process of institutionalizing the lessons learned from this social protection action during COVID-19 as a way to improve preparedness of the system so that it can respond to shocks, including potential future crises. It also hopes to provide lessons for how we can address longer term poverty and social vulnerabilities. So in that sense, even though the national social protection system played a key role in implementing a series of measures to mitigate the negative socioeconomic consequences of the COVID-19 on the population's most vulnerable groups, there continues to be a need to work on preparedness and strengthening different components of the system, including the different coordination mechanisms. So with this in mind, the National Social Protection Strategy offers a unique opportunity, we believe, to continue to create the conditions to make the system more shock responsive, but at the same time to link all the commendable efforts made during the onset of this crisis with the overall medium and longer term social protection goals. So here, I would like to thank the Jordan Strategy Forum team for their time and efforts throughout the process of developing the report, and to Excel Consulting Firm, especially to Ms. Nasreen Barakat, and the research team for their valuable contribution to the data collection analysis. So a very warm welcome to you all, and looking forward to a very fruitful discussion. Thank you. I'm very sorry, yeah. Did you get it, or did you want me to start or take up? I will, I'll try. No problem, of course, thanks. معالي نسرين بركات, تفضلي لتقديم نتائج الدراسة. شكرا جزيلا دكتور, وشكرا للمنتدى, والشكر الجزيل طبعا لليونيسف اللي عم تدعم بشكل كبير موضوع الحماية الاجتماعية في الأردن. طبعا بس حابة كمان إني أشكر فريقي, وبالذات الأخت مايا حماد اللي كان إلها جهد كتير كبير في عمل هذه الدراسة. رح أستعرض بشكل سريع موضوع استجابة الأردن لقطاع الحماية الاجتماعية خلال جائحة كورونا. زي ما ذكرت الأخت تانيا, في تقديرات الأثر رح يكون طويل الأمد على ليس فقط الصحة وإنما الاقتصاد ومعدلات الفقر. بالإضافة للأرقام اللي ذكرتها الأخت تانيا, في تقرير للأسبوع بيحكي لنا إنه حوالي 8.3 مليون شخص في المنطقة العربية راح تدفع فيهم هذه الجائحة إلى دائرة الفقر للأسف. وبالتالي كان لابد العديد من الدول بدأت بأخذ عدة إجراءات من أجل التخفيف من آثار هذه الأزمة. بعتذر منكم شكلي ما عملتش سكرين شير الآن. أوكي تمام. يعني التكنولوجيا راح تشوفوا هلأ من الحماية الاجتماعية مش كتير إلها, يعني إلها أثر أيضا سلبي,
وواضح إذا إحنا وعمالنا بنشتغل في هذا الموضوع فهلا رح تشوفوا كمان أثرها على الطلاب. لما بنحكي عن الحماية الاجتماعية، بس أنا حابة أوضح هون وأكد إنه موضوع الحماية الاجتماعية عمالنا بنحكي على مجموعة السياسات اللي بتأثر وبتحمي الناس من الفقر والضعف والاستبعاد الاجتماعي، وبالتحديد في ثلاث محاور رئيسية اللي هي المساعدات الاجتماعية، واللي هي المساعدات سواء نقدية أو عينية، التأمين الاجتماعي كالضمان الاجتماعي، والخدمات الاجتماعية كالصحة كالتعليم وخدمات الحماية، بالإضافة لسياسات سوق العمل. بس بدي أوضح إنه هاي الدراسة كانت عبارة عن مراجعة سريعة مكتبية للإجراءات اللي تمت، وهي ليست تقييم أثر بمعنى تقييم الأثر للسياسات التي اتخذت. أيضاً هذه الدراسة هي تغطي الفترة الزمنية حوالي 6 أشهر ما بين ظهور أول حالة COVID-19 بشهر آذار، بداية شهر آذار وحتى نهاية شهر آب، فبالتالي المخرجات كلياتها عمالها تطلع على هاي الفترة. وزي ما بتعرفوا إنه حوالي 40% من أوامر الدفاع هي أوامر كانت متعلقة بالحماية والرعاية الاجتماعية، واللي رح نتعرض لبعضها في هذا الاستعراض السريع. أيضاً بدي بحب أني أنوه أنه 30% من الإنفاق الحكومي عم بيكون إنفاق على الحماية والرعاية الاجتماعية. إذا نظرنا للأردن وشبكة نظام الحماية الاجتماعية الموجودة في الأردن، بحسب التقارير الدولية بتقولنا أنه النظام الموجود حالياً هو نظام جيد. فإذا نظرنا لهي الدراسة، وهي دراسة ظهرت مؤخراً من الـ IPC، بيورجينا أنه 15 إجراء حماية اجتماعية اتخذتها الحكومة، وهذا لحتى نهاية حزيران. يعني لو أخذنا لحتى نهاية تاريخ اليوم رح يكون الإجراءات أعلى، فظهرت الأردن بأنها خلينا نقول تميزت أو كانت أفضل من غيرها في موضوع الحماية الاجتماعية. الآن المنظومة الحماية الاجتماعية عندنا عدد من المؤسسات اللي بتشتغل مع بعض البعض حتى تقدر تقدم المساعدات والرعاية وأيضا التأمين الاجتماعي. وهون استعراض سريع فقط لأهم أبرز هاي المؤسسات من القطاع العام، وهي المؤسسات التي كان لها دور كتير كبير في تقديم الحماية الاجتماعية. مجلس الوزراء شكل في 17 آذار 2020 10 فرق عمل للطوارئ من أجل التعامل مع الأزمة، وكان أحد هذه الفرق هي فريق الحماية الاجتماعية اللي ترأسته معالي وزيرة التنمية الاجتماعية، وكان مسؤول بالدرجة الأولى عن توفير المساعدات الاجتماعية. فريق الحماية الاجتماعية كان همه الأساسي هو أنه يضمن التنسيق والمواءمة بين جهود الاستجابة. في دولة مثل الأردن بموارد جداً محدودة لا نملك طرف أنه يكون في عندي أنا دوبليكيشن أو في عندي تكرار في المساعدات. أيضاً كان هدفنا أنه نحاول نغطي أكبر قدر ممكن من الفئات التي نعتقد بأنها فئات بحاجة من المساعدات، وأيضاً تم وضع آلية تقنية من أجل متابعة إنجازات هذا الفريق يوم بيوم حتى يكون في تدخل بضمان تحقيق هذه الأهداف. الجهات المذكورة باللون الأزرق أو اللي باينة أمامكم باللون الأزرق هي التي شكلت نواة الفريق، وكان هذا هي من المؤسسات الرئيسية اللي بتقدم المساعدات الاجتماعية. بعد ذلك في نهاية شهر نيسان أضاف دولة الرئيس عدد من الجهات الأخرى لفريق الحماية الاجتماعية حتى نوسع أيضاً في العمل في مجال الحماية. الحقيقة فريق الحماية الاجتماعية أو جهود الدولة بشكل عام في الحماية الاجتماعية قدرت إنها تحقق هاي الإنجازات وبشكل استجابة سريعة بسبب عدة أمور تمت في سنة 2018 و2019 مهدت الطريق، وهاي الأمور كانت الإجراءات كانت مهمة جدا، لولاها صدقا ما كان رح يكون في تجاوب زي ما رح تشوفوا.
مثل بذكر على سبيل المثال التغييرات اللي تمت على قانون الضمان الاجتماعي، أدخل التعطل عن العمل، أدخل تأمين الأمومة، وسع نطاق الحماية من خلال برنامج الاختياري وبالذات لربات البيوت أو العاملات لحسابهن الخاص. أيضا صندوق المعونة الوطنية، إحنا دخلنا على هاي الأزمة وإحنا عندنا أزمة، عندنا أزمة اقتصادية وعندنا أزمة فقر، فكان صندوق المعونة الوطنية عم يشتغل على برنامج جديد اسمه الدعم التكميلي تكافل. هذا البرنامج كان في خطة توسع لمدة 3 سنوات بقيمة 200 مليون دينار بهدف زيادة عدد الأسر المستفيدة أو المنتفعة من صندوق المعونة أو مضاعفتها حتى من 92 ألف أسرة ل 177 ألف أسرة مع نهاية 2021. وأهم شيء في هذا البرنامج أنه دخل سمح بدخول فئات الفقراء العاملين، وهي كانت مهمة جداً، وبالتالي طور نظام استهداف جديد. هذا النظام الاستهداف اعتمد على مؤشرات الفقر متعدد الأبعاد، أيضاً اعتمد على سجل وطني موحد أطلق هذا السجل، وكان هذا السجل أو يعني يشتمل على معلومات من 120 جهة مختلفة. فبالتالي الجيد في الموضوع انه في الربع الاخير من 2019 تم تجربه هذه الانظمه كلياتها من خلال السجل ومن خلال اليه الاستهداف بنظام التوسع اللي حكيت عنه، ودخلت 25 الف اسره جديده، وكانت توزيع المساعدات لهم من خلال المحافظ الالكترونيه. هلا هذا الاجراء كلياته مهد الطريق بحيث انه احنا نقدر نتجاوب بشكل سريع خلال هذه الأزمة. أيضاً زي ما ذكرت الأخت تانيا، الاعتماد الاستراتيجية الوطنية للحماية الاجتماعية بركائزها الثلاثة من تأمين اجتماعي، من خدمات اجتماعية، ومن مساعدات اجتماعية، أدى إلى تشكيل إطار عمل موحد بنظرة شمولية لهذا القطاع. الآن بالنسبة للتمويل الاستجابة، وذكر الدكتور غسان أومت عن التحديات التي تواجه الخزينة في هذا الموضوع، فرغم أنه بعض موارد الخزينة تم استغلالها أو من أجل الحماية الاجتماعية بالإضافة لميزانيات بعض المؤسسات مثل مؤسسة الضمان الاجتماعي، إلا أنه القطاع الخاص بادر بشكل كبير بإنشاء صندوق همة وطن تحت مظلة البنك المركزي، وكان هذا مبادرة من القطاع الخاص في جهود الإغاثة، ووضع 3 أهداف رئيسية، منها كان رفع سوية قدرات مستشفيات الحكومة العامة، أيضاً تقديم الرعاية لمرضى كوفيد، بالإضافة لدعم الأسر الفقيرة والضعيفة اللي إحنا كنا شاعرين ومتأكدين بحسب تقديرات صندوق المعونة الوطنية بأنها رح تتأثر بشكل كبير نتيجة هذه الجائحة. إذا نظرنا لمجموع التبرعات اللي هي حوالي 115 مليون دينار اللي استطاع صندوق همة وطن من خلال حساباته الثلاثة، حساب الخير وحساب الصحة والحساب الرئيسي جمع هذا المبلغ، نجد بأنه حوالي 85% من هذا المبلغ تم إنفاقه، وتم إنفاقه 96% على مساعدات نقدية لغير المقتدرين أو الذين تأثروا بظروف الجائحة، و3% كانت للمساعدات العينية، وبعضها ذهب لعودة المغتربين غير القادرين من الخارج. بينما المبلغ اللي ذهب للصحة كان 15% من هذا المبلغ. الأردن، وهون أنا برجع لبعض التقارير الدولية اللي بشكل سريع بدأت تنظر لعدة دول والإجراءات التي أخذتها، كانت هي الدولة الوحيدة الحقيقة في الشرق الأوسط وشمال إفريقيا اللي استطاعت أنها تطبق 4 إجراءات في ذات الوقت. هذه الإجراءات كانت زيادة حجم المساعدات لبعض المستفيدين من البرامج القائمة، مثلاً صندوق المعونة الوطنية استطاع أنه يزيد 38 ألف أسرة منتفعة، أيضاً الضمان الاجتماعي استطاع أنه يزيد معاشات التقاعد لمنتفعي الضمان، وطبعاً كان هون لأنه هذول كانوا يأخذوا ضمن سقف محدد، وهذا السقف
كان نوعا ما متدني، فبالتالي كان لابد من زيادة المساعدات لهم في ظل هذا الظرف الاستثنائي. أيضا توسعت البرامج القائمة في المساعدات، نجد أنه أيضا الدعم التكميلي دخل 25 ألف مستفيد جديد في 2020. المعونات المساعدات العينية سواء كانت من خلال الزكاة أو لمنتفعين معونة أو لمنتفعين تكية أم علي، أيضا ارتفعت زادت المساعدات. أنشأ الأردن برنامج جديد ومؤقت للمساعدات النقدية، واستهدف العاملين بالقطاع غير المنظم بالتحديد، وهذا مهم جدا، وذكر الدكتور غسان نسبة 40%، بعض التقارير بتصبر 60%، فبالتالي كان تدخل سريع، استهدف ما لا يقل عن 200 ألف من العاملين بأجر يومي، هون عمالنا بنحكي كأسر. في المساعدات النقدية، بالإضافة للمساعدات النقدية المتكررة وغير المتكررة اللي بتقدمها المعونة الوطنية والزكاة، جاء هذا البرنامج ل 250 ألف أسرة بكلفة حوالي 84 مليون دينار، هي تغطت من الجزء هذا بالتحديد، تغطى من همة وطن. الحكومة وضعت أيضا 10 مليون من الميزانية. الأردن استطاع، كانت استجابته لما بين ما أقر هذا البرنامج وما بين ما وصلت أول مساعدة للأسر 9 أيام بالمعدل، كانت حوالي 25 يوم لباقي الدول العربية، وهي سرعة الاستجابة كان سببها التمهيد اللي حكينا عنه بالإجراءات اللي تمت في 2018 و2019، فخلت أنه نقدر نتجاوب بشكل سريع مع هذه الأزمة. نقدر نقول أنه ما يزيد على 441 ألف أسرة تم تقديم دعم إلها، سواء أسرة حالية أو جديدة، وهون عمالنا بنحكي ما يفوق عن 2 مليون فرد، وبكلفة إجمالية حوالي 120 مليون دينار. الاستجابة بالنسبة للبرنامج الجديد، برنامج عمال المياومة، بالإضافة لأنها استطاعت أنها تساند هذه الفئة خلال فترة 3 أشهر، انعطوا بحسب حجم الأسرة المساعدات ومن خلال التحويلات الإلكترونية والمحافظ الإلكترونية، كان في أيضا نتائج إيجابية. أصبح اليوم عندنا بيانات مفصلة عن القطاع في القطاع غير المنظم، هذا مهم جدا جدا، لازم ناخذ هاي البيانات ونبدا بالعمل على السياسات من اجل حمايه هذه الفئه. ايضا زادت نسبه الشمول المالي، اذا بتطلعوا بنشوف انه ما بين اذار 2020 واب 2020 كانت الزياده حوالي 68% في استخدام المحافظ الالكترونيه، وهي زياده مهمه جدا اثرت على نسبه الشمول المالي. أيضا زي ما ذكر العمل، لأنه كان العمل في coordination وكان في تنسيق ما بين مختلف الجهات، فبين الفجوات اللي أصبحت واضحة من أجل بالنسبة لنا، واضح كيف بدنا أو أين هي هاي الفجوات، ولابد من العمل على معالجتها من أجل زيادة نسبة الشمول في القطاع المنظم. إذا بنطلع على المساعدات العينية، والمساعدات العينية الحقيقة كان التوسع فيها في بداية الأزمة، بداية الجائحة، وبالذات في فترة الإغلاق الشامل اللي تم، لأنه كان من الصعب إن الناس تقدر تحصل على أو تقدر تنفق المساعدات النقدية، فكان لابد من إيصال طرود غذائية، فحوالي 600 ألف أسرة وصلها سواء طرد غذائي أو كوبون بكلفة حوالي 17 مليون دينار. معظم الجهات اللي مولت أو أوصلت، يعني مولت وأيضا قدمت هذه المساعدات، كانت الضمان الاجتماعي، صندوق الزكاة، الهيئة الخيرية الهاشمية، وتكية المعلم. الضمان الاجتماعي، وهي نقطة مهمة جدا إنه إحنا نبينها، استهدف في الأساس مستفيدين الضمان. في عنا كبار بالسن، في عنا ورثة المتقاعدين المتوفين، وبالذات تقاضوا معاشات أقل من حد معين،
فتم استخدام 50% من إيرادات صندوق الأمومة من أجل إيصال المساعدات العينية لهذه الفئات. بالنسبة لأهم التحديات اللي ظهرت معنا بالمساعدات النقدية والعينية، في الأساس خلينا نقول المساعدات النقدية لا تعتبر هي بديل أو بديل، لم يكن هناك أي تمديد أعطيت المساعدات لمدة 3 أشهر. الآن إحنا شايفين إنه الأزمة عم بتمد، والأزمة رح تأخذ لنهاية السنة، ممكن تأخذ السنة الجاية كمان. فالعديد من اللي أخذوا هاي المساعدات في حالة عدم يقين ماذا سيحصل، انتهت 3 أشهر وأخذوا هاي المساعدات. التحويلات الإلكترونية وإن كانت جيدة وتم استخدامها ورفعت نسبة الاشتمال المالي، إلا أنه كان فيها تحديات كتير، لأنه عم نحكي على فئة من كبار السن المعوزين الأميين، حتى بين الذكور والإناث كان في صعوبة في فتح المحافظ، وهاي الصعوبة أدت إلى فتح خطوط ساخنة خلينا نقول لتلقي الشكاوي والمساعدة أونلاين من الجهات المختلفة. أجرى فريق الحماية الاجتماعية من خلال إجراءاته اللي قام فيها حتى يتأكد أنه عم تصل للجهات للمنتفعين، أجرى مسح شامل، فوجد أنه فقط 4% من المستجيبين اعتبروا أنه المساعدات العينية أولوية لهم، فبالتالي الجميع كان بيطالب بالمساعدات النقدية وليس العينية. أحد المشاكل المهمة كانت إنه توحيد الطرود الغذائية، كل جهة عم بتوزع، فكان هذا الموضوع ليس من السهل وفي تحدي كبير. إذا انتقلنا للخدمات الاجتماعية، وهون بنظرة سريعة رح نحكي عن خدمات الحماية وخدمات الصحة وخدمات التعليم. نجد بأنه نتيجة الغلق الكامل اللي تم في منتصف آذار أدى إلى عرقلة تقديم الخدمات الاجتماعية سواء بالصحة أو بالحماية أو بالتعليم. إذا نظرنا للحماية نجد بأنه دور الرعاية على سبيل المثال أغلقت، منعت الزيارة، وضعت دليل إرشادات للصحة العامة والسلامة، هذا الدليل وزع على مختلف الجهات وأشرفت وزارة التنمية الاجتماعية لأنه كان همها الأساسي تضمن سلامة المنتفعين في هذه الدور، واستبدلت وسائل الاتصال بوسائل الاتصال المرئي، وأيضاً وضعت خطة للتزويت حتى تضمن أنهم يتم تزويتهم بمستلزماتهم بشكل روتيني، وأطلقت عدد من الخطوط الساخنة مع جمعيات الحماية من أجل حماية الأسرة. بالنسبة لوزارة الصحة أطلقت حملة وطنية للتواصل بشأن مخاطر COVID-19، وكانت المشاركة المجتمعية كبيرة، أطلقت خطة وطنية في العام 2020 من أجل التأهب والاستجابة لهذا الوباء، خصصت عدد من المستشفيات العامة لاستقبال المرضى، أنشأت موقع على الإنترنت لبث المعلومات الدقيقة، بدأت وضعت برنامج أو آليات لنقل المرضى وإيصال الأدوية، وغطت كلفة العلاج لمرضى كوفيد بالكامل. إذا نظرنا للتعليم كانت أيضاً الأردن من أوائل الدول اللي فرضت إغلاق شامل في جميع مؤسساتها التعليمية وتحولت إلى التعليم الرقمي، وأنشأت بالتالي عدد من الأدوات الجديدة للتعلم عن بعد، منها كان منصات تعليمية على الإنترنت مثل درسة وقنوات تلفزيونية أيضاً لبث المواد التعليمية لصفوف من الأول إلى السادس ولصفوف من السابع إلى 11. كان في هناك جهود لإيصال التعليم للفئات المهمشة من خلال بعض أساليب التعليم غير الرسمي بمشاركة دروس وفيديو مسجل على الواتساب، مجموعات الواتساب، أو من خلال قنوات اليوتيوب بلغة الإشارة. لكن التحديات الصحة كانت كبيرة جداً الحقيقة، وأهم هذه التحديات اللي هو تحدي الوصول للرعاية الصحية الأولية. زي ما بتعرفوا
إنه إحنا أغلقنا المراكز الصحية الأولية والأزمة عندنا كانت أزمة صحية. هذا بسوى إنه نرجع نعمل reflection ونشوف هل كان هذا قرار صحيح أم لا. وهون أنا رح أعطيكم أرقام سريعة من دراسات واستبيانات قامت فيها عدة جهات دولية ومحلية، أظهرت بأنه 24% من الفئات السكانية الضعيفة واجهت تحدي في الحصول على الأدوية، 19% واجهوا تحدي في الوصول للخدمات الصحية، 88% من الأشخاص ذوي الإعاقة واجهوا تحديات في الذهاب للمستشفى أو إجراء الفحوصات المنتظمة والحصول على احتياجاتهم الإضافية. طبعاً إذا ننظر للناحية النفسية والعقلية، كلنا حسينا وكلنا شفنا كيف إنه المسنين كانوا أكثر جهة، أكثر فئة، والأشخاص ذوي الإعاقة تأثروا بشكل كبير، ما يزيد عن الثلث شعروا بالاكتئاب، بالقلق، بالتوتر خلال هذه الفترة. أيضاً تراجعت الأولوية في خدمات الصحة الإنجابية، وحوالي 50% من النساء ذكروا بأنه ما كان عندهم قدرة على الوصول لخدمات الأمومة الآمنة. واستخدام التكنولوجيا، رغم كان في بعض المبادرات الجيدة مثل توصيل الأدوية عبر الإنترنت من خلال مستشفى الجامعة الأردنية، لكن ما أخذت هذه الأمور بشكل أوسع وأكبر حتى أقدر أنا أوصل لفئة أكبر. فكان هناك بالتالي 24% لم يستطيعوا الحصول على الأدوية الأساسية. في الحماية زاد العنف المنزلي، 69% كانت نسبة الزيادة في انتشار العنف المنزلي. وأيضاً لوحظ انخفاض الطلب على المساعدة، على طلب المساعدة مع زيادة الحواجز أثناء الإغلاق. إذاً زاد العنف وقل الطلب على الحماية. أيضاً شفنا كيف إنه زادت ظاهرة التسول، وتم رصد أيضاً أعداد كبيرة من المتسولين من دون أي معدات صحية مناسبة. أما بالنسبة للتعليم، فمنلاحظ أنه كان في غياب شريحة كبيرة من الطلاب وبالذات طلاب الأسر الفقيرة عن التعلم عن بعد. وهون في بعض الدراسات أظهرت أنه 70% من الطلاب الفقراء ليس لديهم إمكانية للوصول لأجهزة الكمبيوتر، و50% لا يستطيعون الوصول للإنترنت. أيضاً العديد من الدراسات، في دراسة لليونيسف قالت أنه رح من المحتمل أن يفقد الأطفال على المستوى العالمي أكثر من عام من التعلم. أيضاً في دراسة من الـ IMF قالت 60% من العام من التعلم. فعمالنا بنحكي على أمر جداً خطير. منلاحظ أنه الأطفال ذوي الإعاقة توقف تماماً بشكل كامل التعليم لهم خلال هذه الجائحة. وهناك أيضاً كان في انتقال من المدارس الخاصة إلى المدارس العامة، وأيضاً في تخوف من حوالي 9 مليون، ما يزيد عن 9 مليون يتسربوا من المدارس بسبب المصاعب الاقتصادية الناجمة، وهذا أمر خطير. إذا نظرنا لموضوع التأمين الاجتماعي، وهون رح نحكي بالتحديد عن الضمان الاجتماعي، منشوف إنه الأردن اتخذ العديد من الإجراءات لحماية المنشآت والعمال، حاول يوازن ما بين المنشآت والعمال بالقدر المستطاع، وحاول إنه يعدل فيما لو أخطأ أحياناً، حاولت أوامر الدفاع في أوامر لاحقة إنها تعدل من هذه الإجراءات. فنجد إنه 5 أوامر دفاع من أصل 15، وهون عم بحكي 15 لأنه إحنا مدة الدراسة كانت مع نهاية شهر آب، كانت معنية بالتأمينات الاجتماعية، سواء إجراءات الدعم الاقتصادي أو الاستقرار الوظيفي أو إجراءات الإنعاش الاقتصادي. عدة برامج أطلقتها مؤسسة الضمان الاجتماعي بناء على أوامر الدفاع. هذه البرامج كانت كلفتها تقريباً 141 مليون دينار، سواء كانت توفير سيولة أو سواء كانت نفقات. أثرت على ما يزيد عن 900,000 عامل، وهون استفاد قد يكون بشكل أو بآخر أو حافظ على وظيفته بشكل أو بآخر نتيجة هذه الأوامر.
وهذا بيستثني الرقم الأولاني اللي هو 474,000 عامل اللي هم هذول تأثروا الحقيقة، وقد يكون التأثر سلبي عليهم بالاشتراك نتيجة تخفيض اشتراك الضمان الاجتماعي. أما بالنسبة للمؤسسات اللي استفادت من مختلف هذه الأوامر، نجد بأنه حوالي 38,000 مؤسسة. هلأ ممكن يكون في دوبليكيشن بين الانتفاع من أمر دفاع ودفاع آخر، وإنما إحنا حطيناه هون حتى نبين الفكرة والأثر بشكل سريع. بالإضافة لتوفير السيولة وتوفير نوع من الحماية للعمال، منشوف إنه مؤسسة الضمان الاجتماعي استطاعت إنها توسع نطاق التغطية للمؤسسات والأفراد، وهذا أمر مهم جدا. إذا بتلاحظوا بين 2019 و2020 الزيادة كانت بهدول الثمان أشهر حوالي 25%. 25% زيادة مهمة جدا، وهاي هي المظلة الرئيسية والطبيعية المفروض إحنا نشتغل عليها، نخرج من العمل غير المنظم لقطاع العمل المنظم المحلي. أهم التحديات اللي واجهها التأمينات الاجتماعية، زي ما كنا شفنا عدد كبير من البرامج، هاي البرامج كان فيها عدة أمور فنية أدت إلى نوع من الارتباك وعدم اليقين. وأكبر دليل إنه حوالي 35,000 فرد عن طريق الخطأ تقدموا لبرنامج عمال المياومة، بينما هم كانوا مستحقين لبعض برامج للانتفاع من بعض برامج الضمان الاجتماعي. بعض البرامج المنفذة أثرت نوعا ما على سيولة المؤسسة. عمالنا بنحكي على إنه تجاوز 80 مليون دينار أردني في عام 2020 النفقات على من صندوق التأمين التعطل عن العمل. هلا صح هاي السيولة تعتبر من الأصول، وهاي النفقات هي يمكن مستردة لاحقا، لكن احنا عمالنا بنحكي على أثر كبير على السيولة مرة واحدة. أجل تأثرت مصلحة الموظفين على المدى الطويل، بالذات في موضوع إيقاف الاشتراك من صندوق الشيخوخة في أمر الدفاع رقم واحد، وإن كان هلأ بدأت تخرج بعض التعديلات حتى تساعد من اقتربوا على سن التقاعد، لكن هذا الأثر كان له أثر رح يكون على مصلحة الموظفين. ايضا من المتوقع تخفيض المنظم اللي حصل في اجور العمال ان يؤدي ايضا على انخفاض في الدخل وتعميق الركود الاقتصادي والفقر، لانه بالنهايه رح ياثر على القدره الشرائيه. بالاستعراض السريع اللي انا ذكرته، بحب بس بشكل ايضا سريع اذكر شو الدروس المستفاده وايش لازم نمشي للامام. أول إشي بالنسبة للمساعدات، واضح جداً حتى الأدبيات الدولية بتقولنا أن المساعدات النقدية هي أفضل من المساعدات العينية، وبالذات في الأزمات، وحتى كلفتها الاقتصادية أفضل. أهم شيء حصل أنا برأيي كان هو التنسيق ما بين مختلف المؤسسات، يعني التنسيق اللي حصل ما بين الضمان الاجتماعي وصندوق المعونة الوطنية حمى يعني عدد كبير جدا من العاملين والأسر من انها تضيع ما بين البرامج لهذا الصندوق ولهاي المؤسسه. فايضا كمان التنسيق اللي حصل بالمساعدات العينيه بالمساعدات النقديه ادى الى انه احنا نوصل لشريحه اعرض من الفئات اللي بحاجه لمساعده. الداشبورد اللي تم عمله، وإن كان هذا الداشبورد لم يتم نشره، ولكن هذا الداشبورد كان يطلع عليه دولة الرئيس ومجلس الوزراء بشكل يومي تقريبا حتى يتبعوا على نتائج المساعدات وأين وصلت، ويتم تحديد أي فجوات وكيف ممكن إحنا نتجاوزها. من أهم الأمور اللي بدنا نفكر فيها للأمام، المساعدات النقدية غير كافية أو غير ليست هي الحل، هي حل مؤقت ولكن ليست هي الحل. فبالتالي ضروري نفكر في برامج التشغيل على نطاق كبير. أيضا الشفافية حول هاي البيانات مهمة جدا بنشر هاي المعلومات، لأنه كل ما أنا نشرت هاي المعلومة كل ما عززت النظرة الإيجابية بالاستجابة وساندت العمل الجماعي ما بين الجميع.
بالنسبة للتعليم، واضح أن التعليم عن بعد ليس في مصلحة الطلاب وبالذات الفقراء، لكن أحياناً لابد يمكن إحنا مضطرين نلجأ له. هلأ إحنا مضطرين عم نلجأ له، بس هذا بيرتب علينا ضرورة الاستثمار في توفير التقنيات للأسر الفقيرة، إعداد خطط لتعويض الطلاب عن النقص في التعلم نتيجة الدراسة عن بعد. اليوم الدراسات عم بتقول لي ما حوالي سنة رح يتأثروا، فبالتالي أنا بدي أفكر لاحقاً كيف بدي أعوض هذا النقص. اتخاذ إجراءات مناسبة للحيلولة دون تسرب الأطفال وبالبنية التحتية الرقمية للمدارس والجامعات. في موضوع زيادة العنف القائم عن النوع الاجتماعي والعنف ضد الأطفال وعزوف الضحية عن طلب المساعدة، الحقيقة لابد أنه نعتبر سواء دور الرعاية أو المنظمات غير الحكومية المسؤولة عن ضحايا العنف الأسري والعنف القائم عن النوع الاجتماعي بمثابة خط استجابة أول. يعني كان لازم يكونوا جزء من فريق الحماية الاجتماعية من الأساس ومن البداية. أيضاً الحكومة لا تستطيع أنها تقوم بهذا العمل لوحدها، فلا بد من تعزيز دور المنظمات الغير حكومية، لكن بعد ما يتم عملية تصنيف لهذه المنظمات بحسب الأداء حتى تقدر الحكومة تدخل مع هاي المنظمات للعمل بشكل سريع. بالنسبة للصحة، أنا يعني نعتقد بأنه موضوع إغلاق هي الأولية وعدم السماح وتعطيل الوصول للفحوصات الروتينية والأدوية المنتظمة أمر لابد من إعادة النظر في لا سمح الله المرات القادمة، لأنه لا نستطيع أن نعطل سواء وصول المرأة إلى الصحة الإنجابية والرعاية أو وصول المعاقين أو المسنين إلى المساعدات. بالنسبة للخدمات الصحية، كل ما إحنا تحولنا باتجاه خدمات صحية رقمية، كل ما كان واستثمرنا في هذا الموضوع الحقيقة كل ما كان الوضع الصحي أفضل. شفنا كيف التحويلات، حتى تحويلات المرضى ما بين المستشفيات إذا كان هذا إلكتروني بيعفينا من مشاكل كتير كبيرة شفنا نواقبها. أيضاً الاستثمار في المرافق الصحية الأولية هي خط الدفاع الأول، كل ما اشتغلت واستثمرت فيها كل ما أنا سواء كانت بالتوعية أو في تقديم الرعاية الأولية فهي خط الدفاع الأول. وأيضاً تركيز على خدمات الصحة النفسية والعقلية، ونعتقد بأن هاي كانت نوعاً ما فيها ضعف. أما بالنسبة للضمان الاجتماعي، كان واضح الاستجابة السريعة والمرونة والقدرة العالية. شفنا 25% قدرنا نزيد عدد المنشآت والعمال أصبحوا تحت غطاء الحماية الاجتماعية الطبيعي وهو الضمان الاجتماعي، فبالتالي لابد من استثمار هذه المرونة وهذه القدرة السريعة على الاستجابة من أجل أنه نستمر في إدخال عدد أعلى. شفنا خفض المشاركة أو نسب الاشتراك في الضمان الاجتماعي كيف أثر أيضاً على زيادة المشتركين، وبالتالي لابد من النظر في هذا الموضوع. صندوق التعاطي العام للعمل هو مثل المساعدات النقدية، يعني هو أمر مؤقت لفترة محددة ما بنقدر نعتمد عليه بشكل طويل، فبالتالي لابد أنه إحنا نفكر في المستقبل كيف نقدر نمشي للأمام. مستويات السيولة كيف تكون في حال أنا اضطريت إلى أخذ مبالغ كبيرة، شو الخطة، خطة العمل في هذا الإطار. نعتقد بوجود موحدة بموضوع الحماية الاجتماعية، وهون لما بنحكي الحماية الاجتماعية عم نحكي على كل جوانب الحماية الاجتماعية بركائزها الثلاثة اللي ذكرناهم سابقاً، بحيث اني اقدر انا ادخل اعرف كفرد ايش ادخل معلوماتي واعرف وين انا بقدر انتفع ومن مين. بالنهايه انا زي ما ذكرت هو ليس تقييم اثر، وبالتالي احنا نعتقد لابد من انه يتم عمل تقييمات لقياس الاثر سواء كانت للمساعدات النقدية أو العينية أو أثر برامج التأمين الاجتماعي أو التعليم، إجراءات التعليم أو حتى إجراءات وزارة الصحة،
حتى نقدر إحنا نخرج بنظام قوي متين للاستجابة السريعة خلال الأزمات. آسفة إذا كنت أطلت عليكم، بس حاولت قدر المستطاع أني أعطيكم نبذة عن أهم مخرجات هذه الدراسة، وبحب أسمع أي ملاحظات أو تساؤلات في هذا الموضوع. شكراً. بعرفش أستاذ مانويل، يمكن مانويل بحب يضيف شيء. مانويل من اليونيسف. Thank you so much, Nasserine, and thanks so much to the team for the huge effort of putting together this very important piece of information. Undoubtedly, when we see the report, we can see the remarkable effort done by the government in terms of timely responding to the emergency since the onset of the crisis. Some of the lessons learned from our point of view are the importance of having processes and systems in place to be able to rapidly respond. As an example, we saw the importance of having a comprehensive database of potential beneficiaries, such as was the case of NAF, having a proper delivery or payment mechanism, such as the case of mobile money, or relying on the bank systems. Also, the importance of having a proper communication channels to be able to inform the public. So those are things that I feel that were critical or key in terms of providing the rapid response. Nevertheless, there are always opportunities to improve. And we think that this COVID crisis is showing the importance of having a more shock responsive social protection systems. On that sense, we are working with the Ministry of Social Development to include in the short term a component or a chapter as part of the social protection strategy to have a shock responsive social protection component under the umbrella of the strategy. Also, we think that we need to start working together on improving coordination mechanisms to see the social protection more not just from the social assistance angle, that we need to bring together also other components such as social services and labor markets all together to be able to provide a more comprehensive response. So that's something that we need to consider for the future. Also, as part of this coordinated effort, we need to start thinking how or what we can do to restart the economy as soon as possible. As Nasserine showed, this assistance that have been provided, yes, it have been very important, very useful, but looking the issue that this COVID crisis will last for at least one more year, it's unsustainable in terms of financing this. So we need to work together on trying to find ways to restart the economy, to identify how we can support labor markets and how we can support building the skills needed in line with the need of the labor market and the private sector. Something also that UNICEF, we have serious concerns that comes as a result or the negative impact of this crisis. We see that after the onset of the crisis, the number of cases of child labor, child marriage have increased. So we need to work together on tackling these issues.
And finally, we think that it's very important to think about the education. We strongly believe that the schools, of course, considering and taking the necessary measures to have, let's say, the precautions, the social distancing measures, but using a mixed approach, the schools should be reopened because the impact in terms of learning will be huge. So finally, we want to reiterate our thanks and gratitude to the forum, the Jordan Strategic Forum, for this joint effort and collaboration, and also to Nasserine and the research team for this amazing work that they have done on putting together this report. So now we are open to any questions, suggestions from the audience. So over to you, colleagues. I see that Dr. Ahmed Abu Haider is raising his hand. Dr. Ahmed Abu Haider. صباح الخير معليك. اهلا صباح النور تفضل. يعطيك العافية شكرا على العرض المتميز وتغطية كافة الجوانب في القطاع. عندي لو سمحتي معليك سؤالين. الحقيقة انه موضوع الاستجابة في قطاع الحماية الاجتماعية ايضا يعني مهم جدا، وايضا مهم جدا الإشارة الى موضوع مدى استجابة او مدى الاستجابة لموضوع النوع الاجتماعي. لم ألمس في العرض مثلا بعض القضايا الهامة اللي بتذكر على التصنيفات او بيانات مصنفة حسب الجنس، ومعليك بتعرف والجميع يعرف بانه هناك اثر مضاعف لانتشار وباء كورونا على النساء اكثر من الرجال، سواء كانت في الاردن او في المنطقة العربية او في العالم. فكنت اتمنى ان ارى انه هناك ايضا بعض البيانات التفصيليه المتعلقه، وخاصه لما حكينا يجوز في بعض البيانات اللي عرضتي لها معاليك عن العنف كانت مور يعني واضحه بعض الارقام فيها، بس في نسبه الاستفاده من الدعم، عدد النساء اللي استفادوا من هذا الدعم اللي موجود، كمان حتى في موضوع الخدمات الاجتماعيه، ولو جينا على التعليم اكثر تحديدا هذا مجال مهم الحقيقه، انه بالاضافه الى انه بعض الاسر ممكن ما لا تستطيع ان تمتلك اولا وصولا الى الانترنت، ثانيا جهاز تعمل عليه لكل الاطفال اللي موجودين وخاصه الفتيات، الا انه كمان هناك ممكن يعني يرتفع ايضا هناك نوع من التمييز، هناك نسب معايير تمييزيه تفضيليه لدى الاسر اللي قد تعطي الذكور الاولويه. تمام شكرا جزيلا. هاي قضايا في غايه الاهميه، اعتقد معاليكي ممكن يعني يتم تناولها بشكل اكثر تفصيلا. وسؤالي الثاني هو موضوع مثلا تكلمتي معاليك عن موضوع الضمان الاجتماعي وتقديمه لموضوع المساعدات النقديه. حقيقه هناك وجهات نظر عديده عن هذا الموضوع. هل يجوز للصناديق القائمة على الاشتراكات من حيث المبدأ أن تقوم باستخدام مخصصاتها لغير المشتركين من حيث المبدأ؟ هذا واحد. السؤال الثاني، هل هو فعلا دور الضمان الاجتماعي أن يقوم بتوزيع أو بالمساعدة في موضوع توزيع المساعدات النقدية، بينما هناك أجهزة معنية مثل صندوق المعونة الوطنية، وزارة التنمية، بعض المؤسسات زي هي الخيرية هاشمية وغيرها؟ فهذا الموضوع تداخل ببعض القطاعات ممكن يكون في غياب نوع من التنسيق، خلينا نسميها، رغم ان قواعد البيانات واحدة. وشكرا. شكرا جزيلا دكتور احمد. خلينا ناخذ مجموعة اسئلة ونجاوب عليها اذا بتحبوا. في الاستاذ كريم قعوار برضو عنده رفع ايده، تفضل استاذ كريم. شكرا معاليكي على هذه المحاضرة القيمة، ونشكر طبعا يونيسف على دعمهم. سؤالي بخصوص صندوق المعونة الوطني، في الشركة Iris Guard تبرعت للصندوق بنظام بصمة العين من 5 سنوات،
صندوق المعونة الوطني فيه أظن 92 ألف رب أسرة مسجل اللي حصلوا على بصمات عيونهم مجرد 65 ألف. الرقم الضائع بتركه لمخيلتكم شو ممكن يكون. هذا النظام ما بكلف الوزارة أو الصندوق أي شيء، ولكن يعني بيقدر يعمل إليمينيشن لكل الفروض إذا كان موجود، وهو مستخدم من قبل الأمم المتحدة وصار دفع أكثر ما يزيد عن مليار دولار من خلال هذا التكنولوجي. يعني فالسؤال إنه هل الريبورت تطرق لهذا الموضوع كوسيلة للدفع ولدعم مشاريع النقد للمستفيدين؟ وشكرا. الأستاذ كريم، في أي تساؤل آخر؟ إذا لا خليني أذكر، يعني أنا راح أذكر أحاول أجيب بقدر المستطاع عن الأسئلة اللي ذكرت وفي ضوء المعلومات اللي عندي. صحيح الاستجابة للنوع الاجتماعي مهمة جدا، وإذا ما كانت الأرقام مفصلة بحسب النوع الاجتماعي كيف أنا بدي أستهدف شمول وحماية المرأة؟ إحنا يعني في العجالة هاي حاولنا نستعرض بالتقارير الموجودة أبرز الأمور اللي موجودة لعنا، لكن ممكن هاي أيضا ننظر لإلها ونشوف كيف ممكن نعيد مرة تانية في ضوء المعلومات المنشورة بالفصل ما بين الاستجابة للمرأة والاستجابة للذكر. لكن أنا حابة أقول إنه إحنا هون عم نطلع على أرباب الأسر، فلما بنطلع على أرباب الأسر بالعموم رب الأسرة عندنا ذكر، وهذا أثر الحقيقة بموضوع الاستجابة. لما نجي نطلع على التحويلات الإلكترونية بنلاقي النسبة الأعلى من اللي دخلوا بالتحويلات الإلكترونية بيقول السبب إنه صندوق المعونة بنظر لرب الأسرة، ورب الأسرة زي ما قلت بالعادة. بالنسبة لسؤال الصناديق القائمة والضمان الاجتماعي وتوزيعات الضمان الاجتماعي، يعني يمكن احنا كنا حابين الاستاذ حازم رحاح يكون معنا اليوم، ونعتقد انه لابد من دراسة اثر لمختلف اجراءات الضمان الاجتماعي. هاي اجت دراسة سريعة جدا لابرز المخرجات، لكن اللي انا بدي اقوله انه الضمان الاجتماعي لما اعطى اول شيء هو ما وزع مساعدات نقديه نهائيا. الضمان الاجتماعي اعطى بالمساعدات، اعطى عفوا من صندوق تعطل العمل في البرامج المختلفه، ايضا بالتقاعد، رواتب التقاعد اللي كانت تحت حد معين، سقف معين، رفعها بنسبه معينه، وهذا بيقوم فيه الضمان الاجتماعي بين وقت إلى الآخر، وهذا طبيعي جدا من عمله. أما بالنسبة للمساعدات العينية اللي أعطاها الضمان الاجتماعي من صندوق الأمومة، هي استهدفت المنتفعي صندوق الضمان الاجتماعي، فهو كان اجتهاد بناء على أمر الدفاع رقم 1 من أجل أيضا مساعدة المتقاعدين أو ورثة المتقاعدين اللي معاشاتهم ورواتبهم تحت حد معين، وبالتالي كنا في مرحلة لوك داون، فما كانش بسهولة إنهم يقدروا يوصلوا، وإحنا عارفين إنهم بحاجة، فبالتالي اجتهد الضمان الاجتماعي بإيصال مساعدات لهم. الإشي اللي تم وسبب إنه تم بشكل جيد اللي هو التنسيق ما بين مختلف المؤسسات، إنه اللي أعطته مثلاً الضمان الاجتماعي
ما كان تم ما كانش في دوبليكيشن مع اي جهه اخرى، او اذا اعطوا المعونه ما صار في دوبليكيشن مع الضمان الاجتماعي. واستخدم الضمان الاجتماعي حتى بعض المؤسسات القائمه في ايصال هاي المساعدات مثل التكييف المالي والهيئه الخيريه الهاشميه. أستاذ كريم، صحيح يمكن الايرس كان بنحكى بشكل من زمان كأداة يستخدم من أجل الايدنتيفيكيشن أو التعريف على المنتفع عند تسليم المعونة لإله. الآن أنا بصدق يمكن كمان المعونة الوطنية كان المفروض يكون معنا في هذا اللقاء. الوسيلة اللي استخدمتها صندوق المعونة الوطنية في خلال الجائحة كانت تعتمد بشكل كبير على التحويلات من خلال الهاتف المحمول، التحويلات الإلكترونية. والآيرس غارد هي كانت إنه من خلال التحويلات البنكية وبدها حضور. فاللي إحنا نظرنا عليه هو الإجراءات اللي تمت والوسائل التي استخدمت خلال فترة كوفيد. لكن يعني أنا أؤمن بشكل كبير بأنه أي إجراء بنقوم فيه أو أي أداة نستخدمها لابد أنه نقيس أثرها وندرس ونشوف إيش الجوانب السيئة أو الجوانب الإيجابية منها حتى نقدر نوصل بشكل أفضل لتقديم المساعدات بطريقة فنية. ما بعرف إذا مانويل عندك شيء بتحب تضيف على هاي النقاط؟ Yes, on the Iris Guard as a payment mechanism, undoubtedly that the Iris Guard is a feature that may provide more transparency and accountability to the systems. But for the specific case of the COVID response, we need to keep in mind that we had to work jointly with NAF on providing a rapid response during a lockdown. And as you know, to be able to use this feature of the Iris Guard, the first step is to go through a registration process of the biometrics that at that time during a lockdown was not possible. So since the beginning, unfortunately, we had to look for options that could allow us to register the beneficiaries and to deliver the payments remotely. So maybe in the near future, that is something that could be explored. It's very important to flag that NAF is working on strengthening their delivery mechanism as a way to avoid in the short term doing payment cash in hands. All the payments now are going through bank accounts or through mobile money. And this feature of the Iris Guard, it's something that will depend also on the service provider. I mean, on the bank or the entity that is providing the service, but definitely it's something that NAF could consider in the near future. May I just follow up with a clarification, if I may, Your Excellency? All Jordanian citizens who obtained their new identity card, the smart card, have their irises registered with the passport and the identity department. And in areas such as Iraq, we have seen distribution of money using mobile devices and the iris going to people's homes, just as a clarification. But thank you for your support. Thank you. في الست سهير المفلح عندك مداخلة تفضلي. تفضلي ست سهير. شكرا معاليك وشكرا على الفريق الدراسة. حقيقة يعني كوني هنا ماسكة مشروع متابعة تنفيذ الاستراتيجية الوطنية للحماية الاجتماعية، الاستجابة وكانت في ظل أزمة كورونا
كانت هناك بيئة يعني حاضنة لهذه الاستجابة وسرعة الاستجابة. كما تعلمين معاليك إن هناك في استراتيجية ضمن ثلاث محاور غطتها يمكن الجائحة في حال توقفت برامج الاستراتيجية مدة شهرين أو ثلاثة في فترة الحظر، لكنه لا تتوقف الاستجابة القطاع الحماية الاجتماعية وفق محاور عنا الاستراتيجية. كما تفضلتي أنه في كانت هناك لجنة للحماية الاجتماعية شكلها دولة الرئيس واستجابت فيما يتعلق بالمساعدات الاجتماعية والخدمات الاجتماعية وغطتها كذلك كثير من اللجان عنا الوزارية. لو لاحظنا أنه من خلال الدروس المستفادة واللي تفضلتي فيها معاليكي أنه ساعدت الاستجابة على تسريع وتير أو عمل إن برامج ومشاريع الاستراتيجية الوطنية. لو لاحظنا على مستوى الضمان الاجتماعي من خلال الإجراءات اللي تم اتخاذها، لاحظنا أنه مثلا كانت هناك دراسة بالتغطية الشمول الأكبر لعدد من منتفعين الضمان اللي كانوا غير مغطيين بهاي الضمان لما تم المساعدات وشمولهم في الضمان الاجتماعي، بالإضافة إلى أنه حتى أنك خدمات اجتماعية في ظل الأزمة يعني ما توقفت لكنه أخذت جانب طابع حماية أكثر لعنا منتفعينا في داخل عنا الدور والمؤسسات عنا الإيوائية. فهذا عزز من دور عنا الإجراءات اللي ممكن نتخذها في على المدى المتوسط للاستراتيجية كما تعلمين معاليكم 20 و 21 و 22 و 23 في المرحلة القادمة لما بدنا نتابع الاستراتيجية الوطنية للحماية الاجتماعية، بحيث إنه هاي المؤشرات وهاي الاستجابة قد تكون ضمن عمل هاي عنا الاستراتيجية. وكان هناك مقترح يعني وتوصية يمكن قد رفعته لجنة الحماية إنه نضيف فصل لهذا الاستجابة فيما يتعلق بالاستراتيجية عنا الوطنية للحماية الاجتماعية، وهذا بدوره يعزز البرامج والمشاريع وبساعد على الإسراع في وتيرة تنفيذ البرامج الاستراتيجية الوطنية للحماية الاجتماعية. بدي أشير لنقطة ثانية إنه الاستراتيجية منذ إطلاقها ما كانت رهينة الأدراج، كان هناك خطة تنفيذية، كان هناك مؤشرات في عنا إنجازات لهاي عنا الاستراتيجية عنا الوطنية للحماية الاجتماعية، وتم إعداد تقارير يعني بعد مرور عام من إطلاق هاي عنا الاستراتيجية، وسوف يتم العمل في المرحلة القادمة على الإجراءات المتوسطة عنا المدى فيما يتعلق بالأنشطة والبرامج لهذه الاستراتيجية. فهنا يعني جاءت الاستجابة في ظل ظروف يعني كانت بيئة حاضنة للاستجابة الأكثر للحماية الاجتماعية، بس لكننا لازلنا إنه نحن نطمح إلى إنه نعزز البرامج اللي زي ما تفضلتي إنه بالاعتماد على الإنتاج والعمل أكثر من المساعدات عنا ومن خلال فرص عنا التشغيل للشباب وخلق فرص عمل، وهذا ما أشارت إليه عنا الاستراتيجية الوطنية للحماية الاجتماعية. وشكرا معاليك. شكرا ست سهير، يعني بشكل يعني أتفق معك تماما. إحنا عادة بنقول إحنا بالأردن شاطرين كتير، بنعمل استراتيجيات بنعمل خطط لكن ما بننفذ، فقد تكون هذه استراتيجية الحماية الاجتماعية استثناء بحيث إنها تم تبنيها من الجهات المختلفة، تم رصد موازنات في موازنات الجهات المختلفة لتنفيذ أنشطتها، تم تبني الأنشطة والإجراءات، وضعت خطة متابعة، وهي في تقارير أنت عم تحكي لنا بدأت تخرج. أنا بعتقد إنه موضوع الجدية بالتنفيذ مهم جدا للاستراتيجيات، واللي هي لولا يعني كمان موجودة هي شكلت إطار لتفكير ونهج عمل فريق الحماية الاجتماعية. لكن يمكن إحنا شوي خجولين في موضوع الإعلام والشفافية والأرقام، يعني يمكن بيسوى الآن في استراتيجية الحماية الاجتماعية بشكل ربعي بشكل شهري بشكل نصف سنوي تخرج تقارير دائماً للعموم بماذا يحصل، ماذا يحصل في هذه الاستراتيجية، أين نحن الآن، ماذا أنجزنا إلى آخره، حتى ننتقل لهذه المرحلة اللي هي مجرد وضع استراتيجيات إلى التنفيذ. فشكراً لملاحظتك. في الأستاذ محمد عماوي أيضاً طلب لمداخلة، تفضل أستاذ محمد.
الله يعطيك العافية ست سيرين، والدراسة فعلا عن جد يعني بدون مجاملة عظيمة وممتازة جدا. أنا سؤالي بسيط جدا، وبعرف يمكن أنه ما كان نطاق عمل الدراسة، بس بدي أشوف إذا يعني صار في أي مقارنات مع دول أخرى قدمت نظام للحماية الاجتماعية ومشابه للأردن، لأنه بنعرف أنه كتير دول عملت أو قدمت دعم اجتماعي للفئات اللي تحتاج، فكنت بدي أشوف إذا يعني صار في أي مقارنة أو اطلاع على تجارب دول أخرى في هذا المجال، خاصة دول يعني من اللي مش غنية جداً وتستطيع تقدم أزمة مساعدات وتطبع الفلوس كتير. فبدي بعرف مرة تانية أنه يمكن مش نطاق العمل، بس قلت يمكن خلال البحث اللي أنتوا عملتوه طلعتوا على أي شيء من هذا القبيل. شكرا كثير لملاحظتك استاذ محمد، وفعلا لا هو كان جزء منه في نطاق العمل، لانه كان لابد انه نطلع على دول سواء دول في منطقه المينا ريجن، منطقه الشرق المتوسط وشمال افريقيا، والتدخلات المختلفه اللي ظهرت. انا يمكن شاركت في واحد من السلايدات ورجيت كيف انه، وهذا تقرير جديد تم اصداره يعني، ويمكن كان في ورشه عمل قبل يومين شاركت فيه معالي وزير التنميه الاجتماعيه، اظهر هذا التقرير وهو من جهه حياديه تميز المخرجات، تميز عفوا الاجراءات اللي اتخذها الاردن في موضوع الحمايه الاجتماعيه مقارنه في الدول المختلفه. يعني مثلا كان الاردن من بين 6 دول من هذول الدول كلياتهم اللي حكينا اللي اشتغل على موضوع استهدف وصمم برنامج لعمال في القطاع غير المنظم حتى يقدر يحميهم. كان الأردن يمكن مع تونس الدولة الوحيدة اللي استخدمت التحويلات النقدية من خلال التليفون وغيرها. يعني هو في عدة مقارنات يمكن موجودة في التقرير. التقرير حسب أنا ما فهمت من اليونيسف رح يتم نشره بعد هذا اللقاء، بيورجي المقارنات بيننا وبين الدول الثانية. فهو بالحقيقة يعني، وحكيت أنا كمان أيضا بسرعة الاستجابة مقارنة في الدول الأخرى، يعني كمان إنك تأخذ القرار وتصمم البرنامج وتوصل المساعدة، أنت في وضع أزمة وحالة طوارئ، ما عندك البلاجر إنك تستنى شهر ولا شهرين لبين ما الناس تأخذ. وهذا اللي حصل في المساعدات النقدية مثلا اللي قدمتها مصر أو قدمتها لبنان، أخذهم وقت طويل جدا لحديث ما بدأوا يعطوا. إحنا زي ما ذكر مانويل كان عندنا قاعدة بيانات موثقة تشمل 120 جهة، جربت هذه القاعدة وجربت آلية الاستهداف الجديدة، فبالتالي كان من السهولة خلص. أنا عندي اليوم 83 مليون، بقدر على قاعدة البيانات أروح وأخذ أفقر 83 مليون دينار، أخذ مثلا أفقر 250 ألف أسرة وأشوف هدول الأسر إذا كانوا منتفعين ولا مش منتفعين، وأشوف شو نوع المساعدة اللي بدي أوصلهم. هذا السيستماتيك ورك مهم جداً، أنا أعتقد أن الأردن خطط فيه خطوة كتير منيحة وبحاجة لأنها تمشي للأمام. في أي ملاحظات أخرى؟ في حدا بحب أي مداخلة؟ إذا لا، إذا كان عند مانويل أي مداخلة أو برجع القيادة للدكتور غسان. Maybe just to add, Nasirin, that and to answer Mr. Mohammed, as part of the work that we are doing as UNICEF, we can share a report that was done by UNICEF Regional Office and the IPC, the International Poverty Center, with a mapping of the COVID response in the MENA region. As Nasirin said, the performance of Jordan compared to other countries was much, much higher in terms of the overall response, but we can share the full report for your information. And then regarding Manuel, that would be actually very useful if you can do that. Yes, we will, for sure.
And then regarding the report that we are launching today, as soon as we finish this presentation, we will start sharing the full report also for to have the detailed information about it. Thank you, Manuel. So it's back to you, Dr. Ghassan. يعطيك العافية معالي نسرين. قبل الانتهاء من هذا اللقاء بس حبيت أشارك الحضور الكريم المنتدى بتعاون مع شركة دجاني وشركاء مشكورين صندوق المعونة الوطني قدم لنا خدمة كتير حلوة إنه شاركنا في البيانات اللي حصلوا عليها لأرباب الأسر اللي حصلوا على النقد المادي خلال هاي الثلاث أشهر اللي أشرتي لها، وتم سحب عينة من 1200 على ما أذكر، وإحنا بتصور أيام قلائل ومنكون منتهين من نتائج الدراسة. طبعاً يعني مثل ما أي بني آدم بتوقع، الهدف من الدراسة يعني نعرف خصائصهم الاجتماعية الاجتماعية الديموغرافية وإلى آخره، وجزء مهم من الدراسة ليش بالأصل ما كانوا مسجلين بالضمان، وشو الأسباب اللي بتعزفهم عن التسجيل بالضمان. وفي نهايتها طبعاً الورقة راح يكون فيها عدد من الأبعاد السياسية كتوصيات لتدسير العلاقة ورسملة هذا القطاع اللي مثل ما حكينا في لقائنا الطيب اليوم إنه نسبة وتناسب عالي. أنا أشرت لأربعين بالمية، حضرتك معاليكي أشرت بعض المؤسسات بتحكي حتى 60%، يعني أي شيء فوق 30-35 بتصور نسبة كثير عالية. ففي النهاية لا يسعني إلا أشكر مؤسسة اليونيسف طبعاً والفريق العلمي اللي قدم هذه الورقة الراقية، وإن شاء الله بنلتقي في الأيام القادمة. ويعطيكم ألف عافية وشكراً كثير للحضور الكرام.